having to deal with the pace of Lynx. Lynx is trying to set up Martin! That's just over the top. Lovely floating ball from young Gift Lynx, and it hung in the air for a while for Craig Martin. Nice little touch on you from Mtembu. Patozi. Here is Lynx now. Patozi wants it! He's put it over the top. John Kamitis, the chairman. ASEAN, the limbo pass obviously to Pakishi. So we are going to Jindoba. Kamapodo, I say Bukuni Poland Tapo. If he pegged a ball in straight there, Kune at his best. Okay. In the meantime, Nodada. Great ball. Now squared in again. With Lynx and Nkize looking to combine. And well, Cape Town City certainly standing up. Watched all the time by Lekay. Ball inside from Kize across the face of goal. Too strong. No one able to get a touch to it. Just he wasn't. Now Mtembu. Lynx. Dangerous ball. Chance at the back post. Nuruddin was blocked by Modiba. Puche over the top. There is Nuruddin now moving forward with lovely space out to Lynx on the far side. It's a beauty of a pass. Pass of the day so far. Lynx with lovely skill. Yes, Lynx! Oh, an important block defensively then by Derek. Another beauty. And sensible defensive play. Nuruddin. That was nice technically what he just did a moment ago. It wasn't a clearance, it was a pass with the outside of the foot towards the far side. Lynx. Now, Felicia. Oh, that left foot of his. This time Martin with a clearing header. Good first touch as well from Patozi. And suddenly now they can get going. This is young Gift Lynx. He'll be 20 years old on Tuesday. Still a teenager playing in a cup final. Rather interesting and switches the pressure, but they certainly are playing much better football than what we saw in that first half. Here they come again with Lynx, eliminating two, finding Kusike, powering forward Yar City, and they bring it up a set piece to the greater area. From Noah Lynx. Noah Lynx driving at the Namibian defense. The fans on their feet in anticipation, well aided by Obi Modiba. Tries to put it upon in the box. Ryan Moon jumps highest. Only ends up with the hands on head. A swift counter-attack from Bafana. Bafana, they come back for... Botswana gave it away after having won it back. This is a chance for Gift Lynx. Ndlovu. Zebra's come away with it. Siakanyang has hands all over him. From... نيو غيفت عايز يلعب العرضيه يلعبها فعلا فوق اعلى نقطه دابو توصل لايزاك مولمبي رجله الشمال ممتازه اول مره اشوف مين اللي بيدافع معاه اللي كان بيهاجم عليه من شويه تالاندا المنافسين ليك او اقرب اقرانك الان الانطلاق على طول لنيو غيفت ناحيه الشمال عايز يعدي يلعب العرضيه جميله اوه يا دابو اوه على مرتين برافو يا عمر برافو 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 محمد يا بسام عمر النهارده غايب وبيقول لك فوتها بسام لكن التشكيله الاساسيه او على الاقل بديل مميز مفيش مشكله خالص هذه محاوله على حدود منطقه الجزاء وهذه عرضيه ممكن الاول يا راجل معديه توصل تاني ايزاك موليمي الباك الشمال عرضيه ماشي ضربه الراس خطيره جدا يا ولد يا ولد يا Maximilian and Paeva, Walker save. Bafana turning on the style though. في نص الملعب. استلم على طول نيو جيفت في المساحة والانطلاق عايز يعدي جاب على شماله يا ولد ما فيهاش راية ما فيهاش راية اوه برافو يا بسام برافو يا بسام مباراة حراس المرمى برافو يا بسام من ده دور لبسام هجمة تقلب الناحية التانية اشتعلت المباراة جدا المدرب بيعمل اللي هو عايزه خلي بالك لما المباراة تمشي لوحدها حاجة اوه يا ولد العرضية جول لا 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 برافو
برافو برافو يا نيو جيفت، برافو برافو برافو، عدى من اليمين وقطة قطة حلوة يا ولد، حط بمطاردة من جيجي جان لويجي. بوفون يا سلام يا سلام يا سلام، خلينا نشوف دي الخامس ولا ايه؟ الخامس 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 يا راجل يا راجل يا راجل. الأسيوطي لكرة القدم، نادي الأسيوطي لكرة القدم، نادي الأسيوطي نيو جيفت نيو جيفت نيو جيفت، ماشي بكرة نيو جيفت نيو جيفت، هو تخطى وبيكسب أرضه مراوغ وسريع، وكرته في رجله باستمرار تطلع بالكرة العرضية الجميلة في اتجاه شيلينجو، شيلينجو العفيفي عفيفي وبحط في الضيقة عفيفي وتوصل الكرة على طول، لحق قبل الضربة الركنية لكن طلعت الكرة ضربة ركنية. عامر عبد الرحمن عامر توصل الكرة على طول ومخطوفة مخطوفة بعاد بعاد، الاثنين لعيبة أو الثلاث محاور بتوع إنبي اللي في وسط الملعب بعاد عن عرف السيد، تتلعب الكرة على طول لمهند لاشين مهند لاشين مهند لاشين، وبص صلاح القادم من الخلف يتلعب على طول لمحمد رزق محمد. He's the one that took his position as a holder. Linz has done well here, and Benny Lalani! Side netting! Leg to the inside, the goalkeeper is gone. And spaces to the wingers or the likes of Nadada now, that's playing further up front. Linz. Well, he's run into Mokwena there, and what's going to happen here? It's going to be a yellow card for Mokwena. Another Telkom Lockout 2016 as well. Linz being forced out wide. He's gotten Kiese in support. That'll be Cape Town City. Leonardo Castro, a chance lane at Cape Town City. To many, is anyone who wants this? I got one there, straight cocoon. Gift Linz. From Dlamini and add Bakaula to the list. Bit of contact then that could be seen as a foul. It is late, that decision. It's part of game management, teasing. And here's one of them. Linz. Perfect last name for game of football, or for footballer, I should say. Linz, yeah. An attack-minded player. Fooling me given some of the friendlies that we've played away from the cameras, you would still think the man plays, he's so competitive. He's it's time to see the FedEx. I guess that's the pedigree of a top class. Our players now looking for top class performance and delivery. Was it the accolades to his defensive partner Bevan Fransman, because especially in the center of defense, the partnership and intuition and understanding of the two players is a very, very important, and it just allows. As you so well mentioned, on his weaker foot, Afana though, where was the defending? More ball watching than following the man. Noah Linz on the edge of the box, looking for the 1-2 and a quick strike. Afana hit back immediately. It's 3. 30 دقيقة اللقاء سجال رغم الفوارق والإمكانيات، ولكن داخل البساط اللقاء إيكوال، في تعادل وفي رغبة وفي تبادل للهجمات ما بين الأهلي والأسيوطي، وإن كان الأسيوطي عنده رغبة. فقدت الكرة، حسن يوسف يا ولد حسن، عدى نيو جيفت يرجع تاني، برافو. شوف المطاردة المطاردة المطاردة، برافو يا نيو جيفت. هجمة ايزاك مولمبي بيفكر يسدد، عايز يشوط عايز يشوط، يلعب المانية جميلة، شبه انفراد دابو ترجع تاني، اللمسة والتانية بدون ما يفكر انه يفكر كتير او حتى انه يضيع ثواني قصيرة او قليلة جدا
في قرار تسديد على المرمى. الانطلاق على طول سليم عبد الخالق، سريع سليم، برافو، استلام لجوه عفيفي. اسماعيلي مع مصر مقصة والمقل العرب مع الزمالك، كرة مقطوعة لصالح مهند لاشين لاعب فريق الاسوط، يلعبها ناحية الجهة اليمنى، استخلاص رائع نيو جيفت، محاولة مرور لكن سقوط على أرضية الملعب، حكم قريب يا كل شيء، العجوز يلعب الكرة في المنتصف لعمر النجدي لكن تعود. دقيقة واحدة وقت محتسب بدل ضايع، شوف حمادة طلبة بقى فين، ترجع تاني لجيفت، يا سلام يا سلام يا سلام يا سلام يا سلام، لف وضرب كل مهارة يا ولد، اوه البينية اتلعبت. نيو جيفت لعيب عنده المهارة التلقائية على سجل على طول، بيدي الاستحواذ للاسيوطي، شيلينجو محطة جيدة، احتفظ بالكورة بكفاءة، جيفت لينكس لف ودار واخترق وكسب المساحة، ويا ولد بيعمل فنتات واختراقات بشكل جيد، على طول بيسلم عمر كمال عبد الواحد المرتدة، الهجمة المرتدة، اوه بسرعة بسرعة وقفت تحت رجله، اوه يا ولد يا ولد يا ولد يا ولد يا ولد، نيو جيفت تعالى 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 بالمهارة بالحداقة بالشطارة، المهم انه عدى انه يستعد للانفتاح الهجومي، لازم النصر يلعب انفتاح هجومي والا يتلقى الثالث والا يتلقى الثالث، الثالث جالهم منين؟ جالهم منين؟ جالهم منين؟ نيو جيفت يا ولد يا ولد يا ولد، اوه شيلونجو يا ولد، اوه سبعات مرة ثانية، لكن بس الكورة في الثلاث دقايق اللي اتلعبوا فريق الاسيوطي، تتلعب الكورة على طول الأمامية في اتجاه نيو جيفت، نيو جيفت من اللعيبة اللي بتحب تقطع وتعدل جوه، ممكن يعدي توصل على طول الكورة مرة ثانية لمهند لاشين، مهند لاشين بيلعب ناحية اليمين ولكن حمادة طلبة ضبطوا المساعد، تبديل هجومي ده بيقول لك ان علي ماهر بيلعب على الثلاث نقاط، توصل الكرة على طول ناحية اليمين لنيو جيفت، نيو جيفت بيلعب حلو وممكن ممكن العرضية جميلة وعلى طول بيطلع بيطلع رامي صبري بيطلع رامي صبري، والسقوط والسقوط من رامي صبري على الارض، نشوف الكرة تلعب السيد عرف السيد تتلعب تاني لحمادة طلبة، حمادة طلبة في وسط الملعب لنيو جيفت، نيو جيفت نيو جيفت لعيب مهاري ولعيب بيقدر يعدي، توصل الكرة على طول لمحمود صلاح، محمود صلاح محمود صلاح، هيعمل ايه صلاح؟ اتلعبت ناحية الشمال من صلاح لعفيفي عفيفي عفيفي، الكرة على طول الأمامية وفي اصطدام ولكن توصل بسيوني، بسيوني بيدي طبعا استمرار اللعب، توصل نيو جيفت نيو جيفت نيو جيفت، لسه الكرة مع نيو جيفت، هيعدي ويسدد هيعدي ويسدد وعلى طول وممكن، يا راجل جميلة جميلة، واحدة من أجمل الكرات اللي لعبت، ورامي صبري رامي صبري بيتكلم مع